آرٹس کونسل کراچی ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر مبارک قاضی ءِ یاد ءَ پرسی مراگشے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ زند ءِ جتائیں پڑ ءَ سیادی داروکیں مردماں قاضی مبارک ءِ زند ءِ سرا گشتانک داتگ۔ دیوان ءِ بند ءُ بوج بلوچ شاعر وحید نور ءَ کتگ۔ وش نیوز ءِ چیئرمین ءُ نامداریں احوالکار احمد اقبال بلوچ ءَ گوشتگ کہ مبارک قاضی بنیادی یک صوفی ءُ مزنیں انسانے بوتگ۔ آئی ءِ شاعری درد ءِ مجموعہ ایں۔ آئی ءِ شاعری ءَ داں کرناں زندگ بیت۔ آئی ءَ وتی شاعری ءِ وسیلہ ءَ بلوچ راج ءِ راہشونی کتگ۔ مبارک قاضی بلوچ ءِ نمیرانیں شاعرے۔ احوالکار انور ساجدی ءَ گوشتگ کہ قاضی گلزمین ءِ شاعر بوتگ۔ آئی ءِ محور بلوچ سرڈگار بوتگ ءُ آئی ءَ گوں سرزمین ءَ محبت بوتگ۔ آئی ءَ مہلوک ءَ راہے پیش داشتگ کہ داں کرناں برجاہ بیت۔ پروفیسر ڈاکٹر رمضان بامری ءَ گوشتگ کہ اگاں قاضی ءِ زند ءِ سرا چمشانک دئیگ بہ بیت، انچو مارگ بیت کہ آ اے دنیا ءِ مردم نہ بوتگ۔ مراگش ءَ ڈاکٹر پروفیسر عبدالواحد بلوچ، سعید سربازی، شاعر ءُ ادیب وحید نور، کامریڈ واحد، قادر بخش کلمتی ءُ اے دگراں تران کتگ۔ مزن نامیں بلوچی شاعر، بلکہ بلوچی شاعر مئی ہمشی گوشگیں کہ آئی ءَ بلوچی ءِ تہ شعر گوشتگاں، ورنہ دنیا ءِ مزنیں شاعر مبارک قاضی صاحب، آئی ءِ پرسی دیوان دارگ بوتا آرٹس کونسل کراچی ءَ۔ واجہ وحید نور اور سنگتانی باز منتوار کہ انا باز پر مڑائیں مرچی دیوان داشتہ ادا۔ تو بازیں گپ بوتا ادا، قاضی صاحب ءِ زند ءِ بارہ ءَ، آئی ءِ شعرانی بارہ ءَ، آئی ءِ شخصیت ءِ بارہ ءَ، آئی ءِ نندگ ءُ پادآیگ ءِ، آئی ءِ مردمانی گونا مہر ءِ حوالہ ءَ چہ گپ بوتا۔ پدا مستریں گپ ہمیش کہ قاضی ءِ گوں زمین ءَ مہر، آ یک جدائیں قصہ ءَ، آئی ءِ بابت ءَ باز گپ بوتا۔ تو یک باز پرمڑائیں دیوان ءَ مخلوق ءَ یقیناً مروچی باز معلومات رستا، پرچا کہ ہرچی گشوک بوتگاں، آئینا قاضی صاحب ءِ ہر رنگے جو فلسفہ ایں، آئی ءِ جو فکر ایں، آئی ءِ جو سوچ ایں، آ درا دیما باز جوانیں وڑا دیما۔ آئی ءَ بچار، یک چیزے تو واضح کتا آئی ءِ شاعری ءِ توکا کہ آئی ءَ عوامی گپ جتا اور آئی ءِ کوشش ہمے بیتا، آئی ءَ جو خاص کر یک آئی ءِ ذہن ءَ بیتا، ما سمجھاں کہ آ یک انقلابی شاعرے بیتا۔ انقلابی شاعرے بیتا اور آئی ءِ کمو رجحان جو استے کوہ والے طرف زیادہ بیتا اور ہمے وجہ چہ کہ آئی ءَ جو استے اور اے باز مشکلیں گپے کہ انسان جو استے اے وقت ءِ حالات ءِ توکا اگر چشے گپ بجاں، انی مردم چالاکاں، مردم جو استے سمجھاں کہ یار ما اے گپا جنے بلکہ مارا نقصان بی، لیکن چونکہ آئی ءَ درد بیتا، آئی ءَ وتی چک جو استے شہید بیتا ہمے رایا، تو آئی ءَ دگہ جو حساسیں مردمے بیتا، آئی ءَ جو وتی چمانی گونا جو چیز دیتگاں، آئی ءَ وتی شاعری ءِ توکا یا وتی کتابانی توکا اے چیز جو استے مردمانا گوشگ ءِ کوشش کتا کہ شما یک بہ بے اور ہما جو اصل دشمن ایں، آئی ءِ خلاف جو استے جنگ بکنے۔ 12، 13 روچ مبارک قاضی وفات بیتا، لیکن بلوچستان ءِ بہ بی یا کراچی بہ بی یا پاکستان ءِ کجام بھی کہ استے شہر بہ بی، و من سرپداں پاکستان ءَ چہ ڈن بی، ہر جاہ مبارک قاضی یاد کنگ بیگیں، آئی واسطہ کینڈل واک بیگاں۔ اور پاکستان ءِ کجا، بلے من سرپداں کہ دنیا ءِ کجام بھی تاریخ ءِ تہا یک شاعری ءَ یک دگہ مزنیں پذیرائی نہ ملتا کہ آ مبارک قاضی ءَ ملتا۔ اور آئی وجہ اے بیتا کہ آئی ءَ وتا اے ہاکا گوں جوڑینتا، اے سرزمین ءَ گوں جوڑینتا، اے سرزمین ءِ عوام ءَ گوں، مردماں گوں جوڑینتا۔ ہمے وجہ ایں کہ مرچی آ مئے دلانی تہا زندگیں، آ ابدمان ایں۔ اے راج ءِ نام ءَ، اے کوہ ءُ ڈگارانی سرا جو شعر گوشتگاں، آ شعر منی اور تئی دل ءِ آواز بوتگاں۔ قاضی صاحب یک باز مزنیں شاعرے بوتا، لیکن آئی ءِ بدنصیبی اے کہ آ بلوچے بوتا، اشی ءَ ہمے وجہ چہ کہ بازیں مردم آئی ءَ سرپد نہ ایں۔ گپ کنگ باز گرانیں گپے، بلے منا اے فخر حاصل ہے کہ من قاضی ءِ گونا یک کالج ءَ ہور بیتگاں۔ 78 ءَ ما یونٹ سیکرٹری بیتگاں، بی ایس او عوامی ءِ، و قاضی مبارک بیتا اینٹی سردار گروپ ءِ یونٹ سیکرٹری۔ و منا اے فخر ہے کہ 78 ءَ اولی انٹرویو قاضی ءِ لبزانک ءَ چاپ بیتا، لبزانک بلوچی لبزانکی دیوان ءِ تاکبندے بیتا۔ وش نیوز، کراچی۔